محبتن جي دنيا. يار ڏڪار به لڳو پيو آ. بابا کان صلاح وٺنداسين. بابا انب کان مجيري کان صلاح وٺنداسين نه هلنداسين شهر. نه ڏڪار لڳو پيو آ. اها اڃ زمين اهي ڌرتي ماء اڃاري پاڻ وغيره. نه ڪو کارو پاڻي ڇا ڪيون. اسان جا مال متا مري ويا هاڻ ڇا ڪيون. محبتن جي دنيا ۾ کارو پاڻي ڪنو ڇا ڪيون. ڇا ڪيون ادا غريب آهيون اسان جا مال متا مري ويا ڇا ڪيون. الله ڪري ڪو بسيا ڪرائي اسان جو ٻني ڦٽي گي پوء اسان پنهنجو ڀلا کائون ڀلا ڇا نه ٺاهيون ٺاهيون. بابا وڃ هلون ها ٿا ته بابا منهنجي ڏي هلنداسين صلاح وٺون شهر هليو هلون خدا اسان هتي پري پنڌ نه ڇا ڪيون. اسان جو ٽنگ ئي وٺجي ويون ڇا ڪيون اسان به غريب لڳا پيا آهيون هاڻ ڇا ڪيون نڪ بک اڃ آهي بس. محبتن جي دنيا ۾ رڳو بک ئي اڃار آ رڳو اڃار ڇا ڪيون هاڻ. ادا ٻڌئي نه پنڌ وڏو آ با ڏڪار ٽنگن ۾ ئي سور ٿو ڪڍي وڃي ڇا ڪيون ادا. ڇا ڪيون ادا ڏڪار ته لڳو پيو آ نه پنڌ ته ڏاڍو لڳو پيو آ هاڻ ڇا ڪيون هاڻ ڇا ڪيون ڏڪار لڳو پيو آ. محبتن جي دنيا لڳي پئي آ. ڇا ڪيون ادا هلون بس مڙئي ٿورو ٿورو پنڌڙو ڪري هلون ٿا بس. بابا ڏڪار لڳو پيو آ پنڌ به ڏاڍو پري آ هاڻ ڇا ڪيون الله ڪري وسري ڪرا محبتن جي دنيا ڏسي محبتن جي دنيا مولا ڪو وسري ڪرائي ته اسان جو ڀلا ڇا نه ڇا اسان کي ٻنيون ڦٽن ته اسان کائون. اهو آهي ڪجهه نه ڇا کائون اسان. پنڌ ڪيڏو آ ادا ايڏو ادا پنڌ لڳو پيو آ. راشن پاڻي به نه آهي ته اسان کائون ڀلا ڇا ڪيون. مولا ڪو وڇڙي ڪرائي ڪي اسان جو کاڌڙو ڦٽي ته پوء اسان اهو کائون. ڇا ڪيون هاڻ. پنڌ به پري آ بابا مجيري جي اوطاق پري ڏاڍي آ. اوئي بابا اچ مجيري ڏيڻ. بابا مجيري. بابا اسان کي ڳالهه ڪرڻ آيا آهيون هڪڙي ته اسان ڪهڙي پٽ؟ اسان وينداسين ڪهڙي؟ شهر بابا اسان کي موڪل اجازت ڏي ته اسان وڃون شهر. اها تان سچي ستان کي سچي آ ۽ تان مان سڀاڻي موڪلڻ جمعي جي ڏينهن تي موڪلندڙ تان شهر ٺيڪ آ. بابا اهو ڏڪار لڳو پيو آ هن ڌرتي ماء پنهنجي اڃاري لڳي پئي آ ڇا ڪيون. مولا کي وس ڪرائي ته اسان جو کاڌو باڌو ڦٽي ڇا ڪيون هي سڄا ڳوٺ ويران اسان جا ٿي ويا ڇا ڪيون هاڻ. مان تان جي ڳالهن تي سمجهي ٿو سگهان تان جي مان ڳالهن تي سمجهي ٿو سگهان مولا کي وس ڪرائي ته ڪجهه پنهنجو گذر سفر رڳو هلي. راشن پاڻي به گهر ۾ ناهي. هي ڳوٺ جا ويران ويران ٿي ويا. بک تي ايترا ايترا ٻچا بک تي آهن. ڇا ڪيون؟ اسان ڪو شهر ٿا وڃون شهر پنڌ به بابا پري آ. ڇا ڪيون هاڻ؟ سائين تنهنجي ڳالهه ته مان سمجهان ٿو. پوء گدڙ تائين توکي مان شهر موڪلندس. ۽ منهنجو نڀاڳڙو پٽ ويو هليو شهر. بابا اسان وينداسين ته 5 روپيا 2 ٽي روپيا آڻنداسين غريب اهي کائيندا خوش ٿيندا اسان کي دعائون ڪندا. دعا ڪندا اسان جي غريب الله ڪري گو ڪي وس ڪرائيس غريبن جا کاڌا باڌا ڦٽن ڇا ڪيون. بابا سائين بس اجازت اسان کي جمعي تي ڏجان ته اسان هليا وڃون غريبن جي بک هي سمجهو ڪونه ته ڏڪار لڳو پيو آ مينو. پٽ توهان ته مان ڳالهه ته سمجهان، جمعي تي پاڻ خميس واري ڏينهن تي مال به مان وٺڻ ويندس، خميس واري ڏينهن ۽ جمعي خميس گذرندي توهان جمعي تي موڪلندا ۽ ٻيو هن ڇا هن گدڙ تي سمجهان بابا مال مت نه وٺجان، پٽ نه پڙهائينداسين، هي مري ويندا هن پاڻي ڪٿي پنهنجن وانگر اڃارا بکيا رهندا. پٽ اهي مال مان کپائڻ به وڃان وٺڻ ڪٿو وڃان. باقي هن گدڙ ته پاڻ خبر آ هي مون مال کپايو هوس ڪلهه به پڙي تي. تان ته پٽ عزت ملندي اتي گهر گهاٽي ٺاهرائينداسين شهر رهنداسين. اڙي اهڙي ته ڳالهه اهڙي ته ڳالهه ڪرين. نرگي منهنجو يار ڀاء ته مون کي اها سچ پوريون جو يا منهنجو ننڍپڻ جو يار آ. ۽ ٻيو مورو قتل به پٽ ان تي ڪمائي پيو. ها بابا اها رڳو ته منهنجو يار آ الا اسان راند گڏ ڪندا هئاسين ننڍڙي گڏ راند تان کيڏندو ڪيڏو مزو هوندو هو. ها بابا. تيري مان به اڪيلو آهيان هينئر. بابا تون اسان اسان ڀلا تنهنجي اوطاق تي هڪ ويٺو هوندو بابا اسان. پاڻي پيئڻ ۾ ڏاڍي لڳي آ ڀلا اسان کي پاڻي پي ڏاڍو پيو اسان ڏاڍو اسان ڏڪار لڳو پيو آ ڇا ڪيون بابا بابا ڏڪار لڳو پيو آ نه. مان تان جي ڳالهه نٿي سمجهان. ڏڪار با لڳو پيو آ هاڻي ڇا ڪيون. مان تان جي ڳالهه نٿي سمجهان. اوا سائين جلدي ڪر. پٽ هيڏانهن توهان جي مان ڳالهه نٿي سمجهان ۽ مان سڀاڻي توهان کي موڪليندس ٺيڪ آ جمعي جي ڏينهن. بابا سائين ٻڌ اهو هڪڙي ڳالهه توکي عرض ڪيان بابا اهو وينداسين شهر ته پر غريبن جي بک ڏاڍا بک اڃارا لڳا پيا آهن اسان 5 روپيا آڻنداسين ته ڀلا کارائينداسين غريبن کي نه. بابا وڏا کارا پاڻي اسان مال متا سڪي ويا ٺاٺ ٿي ويا بک تي اڃارن تي ئي مري ويا هاڻ ڇا ڪيون هاڻ ڪيون ته ڪيون ڇا اسان غريب غريب ڪري به ڇا ٿا سگهون. ڪري به ڇا ٿا سگهون غريب آهيون غريب ڪري به ڇا ٿا ابا سگهون اسان هاڻي اسان ڏڪار لڳو پيو آهي. جمعي تي پاڻ وڌا ڏٺا. بس مان توهان جي ڳالهه نٿي سمجهان. ادا. اتي گدرا رکي آ. صحيح آ پر ٺيڪ آ هاڻ مان هلي هن ڪکن جا گهر ڏسي اچون ۽ اتي پنهنجي سيٽنگ ٿيندي ۽ توهان جي گهرن جا. سائين توهان عرض ڪيان هڪڙو توهان بابا توهان ويٺا هجو اسان گهمي اچون پوء توکي بابا ٻڌائينداسين. ها ٺيڪ آ ڀلا توهان وڃو. بس يار ڇا ڪيون. اسان هلون ٿا ڀلا ٿوري کن ٿا هلون. الا پنڌ پري ڏاڍا لڳا پيا آهن پٽا ڪنڊا لاڏا لڳا پيا آهن. ڏڪار ته لڳو پيو آهي ني. هيء محبتن جي دنيا ۾ ڏڪار ئي ڏڪار لڳو پيو آهي. ڪيون ته ڪيون ڇا اسان غريب. ڪجهه اسان جي ڳالهه ۾ وس هلي ته اسان ڪيون نه. نه ڪو پئسو آهي نه ڪو ڏوڪڙ. اڃا ڀلا پاڻي ڏسي اچون، کارو پاڻي ڏسي اچون ڀلا. اسان جو ڀاء کارو پاڻي ايڏو آ، اونهو، اونهو، جو اسان جا بال هن غريبن جا مري ويا. هاڻي ڪيون ته.